ٺڪراٺو مان اوهان کي خبر ڏيندا هلون سجاد حسين منگي جي رپورٽ مطابق جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم محمد حسن منگي، آپريٽر نياز حسين، پرنسپال پرويز حسن، انور علي مهر، محمد ياسين، علي بخش، امجد گل منگي، امتياز علي، بلاول حسين، نصير حسين، طالب حسين مهر، محمد حمل مهر، سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي طرفان عبدالمجيد ماڊل ايليمينٽري اسڪول ڳوٺ مبارڪ مهر لڳي ٺڪراٺو ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو پروگرام منعقد ڪيو ويو. تقريب جا مهمان خاص پروفيسر سائين نور احمد مهتم، اسڪول آپريٽر سر محمد حسن منگي، شاگردن جي والدين ۽ تقريب ۾ اسڪول جي شاگردن ۽ شاگردياڻين ڀرپور نموني سان شرڪت ڪئي. ۽ حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ نعت چيا ۽ سيرت نبي صلي الله عليه واٰله وسلم بيان ڪئي. پروگرام جي آخر ۾ پروگرام ۾ حصو وٺندڙ شاگرد ۽ شاگردياڻين جي حوصلا افزائي خاطر کين بهترين ڪارڪردگي تي انعام پڻ ڏنا ويا.